سيد لك يبارك وشو رئيس مثل مارك عدول يا خيار این ولی تو سو چه ترقلی اوتنی آئی دی جوی ببارک اسلام علیکم و رحمت اللہ و برکاتو مر خطریو دی پتاونی جر جڑی تا تنگی تا پلا مسام دا تنگای جر جڑای وڑی دا پلا مسام دا خان نظارا دا نمو روغ و کرمیوالو تا دا در خوستا تا دا علاقہ بدول خوڑی جیس تا دا رتا کوای دا جر جڑی دی ورکی رو را کولی کولی حواغونی دی ورکی او تو اس لوم بھی ویلی نا لیاری کے خدیر تیز ویسے تو سنگی وارا نا او بو تا بدو پزور آور چاو وراست آور چاو دا نویت ور چاو مطرح نیزی نو سا پوی وراست آور چاو وراست آور چاو وراست آور چاو دا والدور ته مو سره لګاله یا بول دی چې والدور ته خطر بول لا تکلیف دا مو خپل په تکلیف راو کا ترورا لاغنی صدی جی تا توسو پیٹی آئی والا ہے کنا لگ روڈ منظور کئے کنا بیا بدا علاقہ خوان وکی تل انشاءاللہ دیتا خیو غشاوا دی انشاءاللہ وڑو کا گھن دے ڈیم ہاں او تو ڈیم جوڑی کیا گا تب لازمان روڈ ہاں روڈ رسی لگا منڈا تڑا ہوڑی آگا انشاءاللہ مربانی مربانی Thank you.